تے ساریاں توں پہلوں تاں میں شکر گزار ہاں جنہیں ساݙی پیلے کوٹ توں جان چھڑوائی ہے۔ تے ہک میں ہور پوائنٹ آؤٹ کرینا پیاں، تے امید ہے انشاءاللہ تساں میݙے نال تعاون کریسو، اس شے توں ہی ساݙی جان چھٹ ویسی۔ اے جناب عالی حاضر ہے پیلی کھیڑی۔ بھائی، او ڳالھ جی، بھائی کہیں دفتر وچ وینے ہاں، کوئی افسر ݙیہدے ہاں، پیلی کھیڑی پائی ٻیٹھے۔ ول کیا نے نائی کولوں پیلی کھیڑی پائی۔ ساݙا بھرا آہدے ساݙے پھیپھڑے ٻاہر کڈھ سٹن، پیلی کھیڑی ساݙے پھیپھڑے ڳال سٹن۔ بھائی ڳالھ ہے جی، اساݙے سنگی دیاں کھیڑیاں، اساں انہاں نوں اڄ توں کالا کرنے پئے ہاں۔ تھرموس آ۔ اے تھرموس آ رہے انشاءاللہ۔ تے مہربانی کرے پیلی کھیڑی توں ساݙا جان چھڑاؤ۔ اڳے ساݙا ملک بڑی ٹینشن ہے جی۔ اڳے پیلا کوٹ آئی تے ہݨ پیلی کھیڑی۔ اللہ راضی ہووے، اس نوں اڳے ٹورنا ہے۔ پیلا کوٹ ہی خان صاحب پہنے تے ہݨ پیلی کھیڑی۔ اصل چوتھ تاں ساݙی خان صاحب پھڑکائی۔ خیر نیلا چولا تے چٹی ستھݨ چھکدے۔ ولے اٹھینے آں تے ٻال آہدن جناب عالی ہݨ نیلا چولا تے چٹی ستھݨ گھن آ ݙے۔ خیر رتا چولا دٻی کھلائے۔ تے اے ہݨ پیلی کھیڑی توں بھائی ساݙی جان چھڑواؤ۔ اللہ راضی۔